بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. إن شاء الله كوني مراتك من كتاب تجويد المصور، ما تدري وينوني ساكنة الرجل سنرى وهي إخفاء. علامة إخفاء النون الساكنة جئ ملتو نون ساكنة إخفاء تأولى دبتشو الرجل رجل. ما شاء الله. علامة إخفاء النون الساكنة، ملتو النون ساكنة إخفاء تأو في ضبط المصحف برو قرآن كيستي هي إسين نون كن إخفاء جتشو ساكنة إتجر قرآن كيستي. تجريد النون، نوني كل كل ليس كل كل تفوق من السكون الراء كل كل تفوق مع عدم تشديد الحرف التالي. قبين نون التي سكون سنتي أنتو، نوني سكون التي أنتو، قبين التي أنتو سني مع عدم الأبمو وجن تشديد شداتهون الحرف التالي قبين التي أنتو شدان الراء أبمو وجه نحو من دون. من دون كتابني هرا بوير في البحث يلا نمني يدان النابنات من دون قاف جنة نون الراشدان أبمو سكون نون الرا أبمو دال الرت همسي شدان الرا أبمو وجدت كوني ونن التنبين ملتو إخفاء أوساتي أن كان من قبل، من قبل أكسنا جت. علامة إخفاء التنوين، ملتو تنوين مو إخفاء تهورا. علامة إخفاء التنوين، ملتو تنوين إخفاء تأو، ملتو تنوين إخفاء تأورا بضبط المصحف برو قرآن كيسد هي إسين تتابع الحركتين، حركان لما والفانا الأفول ولما ودي مع عدم أبم وجه تشديد الحرف التالي قبين التئانو شدا قدون أبم وجه قبين التئانو قبين يوصل تنوين التئاني رفسنا شدا قدون أبم وجه نحو ماء ثجاجا، همزاني تنوينة الرجل قل لي مستد شيء شهيد تقوقفة في الدوت ولو عين جارية، عين جارية إسجد وجد آية والنبوتية مثل أبرز الأخطاء الرملة دقنقرا التي تحدث كان أرقمت عند نطق النون الساكنة والتنوين يرو سنون ساكنة تنوين دبنو دقنقرا أرقم فقفا إظهارهما إسال لمان إظهار قدون دقنقرا نون ساكنة تنوين عند أحرف الإدغام والقلب والإخفاء قبي إدغاما في إقلابا في إخفاء برتي إظهار قدون درقام دقنقرا لما فان إدغامهما في الواو والياء واوي في ياي كيست إدغام قدون من غير غنة غنة أملتي واوي في ياء كيست إدغام قدوني دقنقرا وان يروبا يسين كوهنا كنولا تامني أكسي سنين من وال إسا جنو سيغالي من وال إسا جنو من وال جد من وال انتو دقنقرا جد مال تو كبري من وال من قلنا قالوا قبا جتشو سيغالي أكسي جتشو آية تدفع ترك فرجتي أهو وهي همبسون بين الشفتين يدوه إلى ما نتك أوي همبسون دوغنغر عند قلبهما ميما مقفات بكا نوني ساكنة تنوين جدير غرغلشوت ميمي إخفاء والأمتو تاتت وهو إني أمر محدث. Amrii haaraya fe'amaa ta'e kan diineen gaafatan gaafate san fi naxwi min bacdi isa jennu qaawwa hambisuun suni bayna shafataynitti yeroo miimi isaan lamaan miimii ikhfaa taatetti qalbii goonu san hin ta'u jechuudha. Afraffaa jaclu alfami afaan godhuun illee dogongora calaa hay'atin waaxida akkaataatuma tokko irratti عند أحرف الإخفاء جميعا qubeelee ikhfaa biratti qubeelee ikhfaa hunda biratti afaan akkaataa tokko irratti godhuunis dogongora. Naxwu min duunillaahi mansuura min duunillaahi mansuuraan garagara jechuudha. Galee min duunillaahi mansuura min duunillaahi hin qallatti mansuuraan hin furdata gunnaatu furdata min duunillaahi gunnaan hin qallatti. Galee kanaaf akkas jechuudha. Haya shanaffaan taxwiilu zamana gunnatti dheeressuun zabana silaa gunnaa isaan lamaanii gunnaa nuuni isaa kanaaf tanwiina irratti argamtuu sana zabana dheeressuun zabana gunnaa dheeressuun dogongora. Ziyaadatan dheeressuun sunuu tirfii taate ilma hanga silaa barbaadamerra tirfii kan taate dheeressuun tirfii dheeressuun hin ta'u dogongora jechuudha. Naxwu من هاد إذا جنوا من هاد من قبل فلن نزيدكم كرهن دامت من هاد من قبل فلن نزيدكم هنغنوا مجد جهفا إخفاؤهما إخفاء نوني ساكنة تنوين كان إخفاء قلون اللي عند الغين والخاء خائي في غين برت إخفاء قلون دغنغرا في غير قراءة أبي جعفر Ma isaan dhageessan yookaan na baasee deebi'e reefuman of arga. Nahu bakkuma jedhu kan. Eewa kanuma bilbilli gurraacha hin argeen. إخفاؤهما إسان لمان إخفاء قولون اللي نوني ساكنة تنوين كان عند الغين والخاء غين في خاء برتي في غير قراءة أبي جعفر قراءة أبي جعفر كيست كان انتهن نحو أجر غير من خير إخفاء وجه انتهوا أجر غير كن إظهار من خير إظهار كنافو قراءة أبي جعفر ونني كان في ديف إنه تنويني نون ساكنة خاء في غين برت بكما إظهار جنة قراني مالي في سكنة في دينو كن إظهارات كوبي إظهارات إني بكما كنو مالي في دي يوكان غافين كوتي قراتي أكناتو جرا قراتي أبي جعفر كجرانتو نون ساكنة في تنويني غيني في خاء برت قراتي أبي جعفر كيستي إخفاء الأموان في أنقم كان الداسي باسو في دي في hanguma kana adda sii baasuudhaaf si fide jechuudha. Baay'ee azminatul ghunan jedha. Zamanowwan zabana gunnaadha. Zabana gunnaadha. Amma gaa gunnaa dheeressuu fi dheeressuu dhabuu isa jennu dubbannee turree miti. Azminatul ghunan. Gunnaa kana hangam isa dheerata. Zabana azminatul ghunan zabana gunnawwaniidha jechuudha. Gunnaan kun wal caala. لأزمنة الغنن زمن قناتيف يرو قناتيف أربع مراتب صدركا فرتجرا غنا كنا هنگا قنا ديرسنو غنا داف هنگا مكة ديرسنو صدركا أفرقوا أكمل الرغوتو كامل قوتو ناقص الرو أنقص الرو eenyuun biratti kaamil akmal taati eenyuun biratti naaqis taati himuuf deema tokko tokkotti. Takuunu lgunnatu gunnaan ni taati akmala maa takuun. Irra guutuu waan taatuu ni taati. Binnuuni wal miimi almushaddadatayn, nuunii fi miimii shaddee tahan lameen, wal mudghamatayni kan idghaama ta'an lameen keessatti irra guutuu akmalu maa takuun irra guutuu waan argamtuuti. Nahwu walaakinna Allah fil yammi eegale faman ya'mal maa lahum min Allah eegale. Lammaffaa kaamilatun guutuudha. Finnuuni wal miimi, nuunii fi miimii al-mukhfaatayni ikhfaa tahan lamaan keessatti kaamil taati. Gunnaan nahwu al-insaanu fakkeenya walaakinnaa fi insaanuun tokko miti, insaanuun irra gadi. Ambuurika tarmiihim bihijaarati maa lahum min Allaahini fi tarmiihim bihijaarati garagara jechuudha. Aya تكون الغنة غنان تاتي ناقصة الروتات في النون والميم الساكنتين، نون ميمي سكناتها اللمان كيست المظهرتين كان إظهارتها اللمان كيست. نحو سميع عليم أنعمت هم فيها أنقص ما تكون أفرفان الروان تاتوج الروان أرقمتو في النون والميم المتحركتين، نوني في ميمي حركات أبد لمين كيست. نحو قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. حركات أبات اللي قلنا قمكم أبو هندل وجدا تنبيه وان إرت دمكوك أبدو في ما رأى ميرا قولك نقوفا يبقى التناسب جد نهف غروج وانه بچو قبدمو يبقى نهف التناسب والقلون بين أزمنة الغنن يدو زبن غناتي متحققا سراوا تهي أرقمج. يبقى نهف التناسب والقلين سجد بين أزمنة الغنن يدو زبنو قلنا ونيتي متحققا سراوات هيتها فجأة مهما كانت هنقمتاتي هتاتو سرعة القراءة ددفين سكراتي لا هنق فدلي هتاتو من تحقيق قراتين كي تحقيق مركني لأن صوت أوفو لأن اللي تأو أو تدوير تكاهو يدقلت اللي أوفو تأو أو حدر تكاهو ددفي لأن أوفو اللي يوتهي gunnaan kee walgaluu qabaa. Fakkeenya gaafa tahqiiqaan qaraatu inni miimii shaddaa bakka dhufe hundattuu madaala tokkoon deemuu qabaa. Gaafa tadwiidhaan qaraatu miimiin hanga fakkeenyaaf tahqiiqaaf gaafa suuta qaraatu ariitiidhaan qaraatutti walqixa dheeressuu hin dandeessu. Gaafa ariitiin qaraatu hanguma isa tokko qaraate sana hunda isaa qaraata. Gaafa yeddu galatti qaraatus akkuma tokko qaraatetti fakkeenyaaf akmal yoo kan sadarkaa harakaa lamatti kan qaraatu taate harakuma lamaan fixa hunda isaatu waan akmal ta'e. Digalee kaamilis sadarkuma isaatiin naaqisis anqasis sadarkuma isaatiin oofta malee bakka tokkotti akmaliin harakaa lama kennitee bakka tokkotti immoo harakaa tokko kennitee ol kaaftee gadi hin buutu. Madaala eegdee oofuun dirqamaa jedha. والله أعلم. كتابني جوزين تقفل في الرتدمة. والله أعلم، وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين.